كبرنا أملاخ يكون زي أبيهر كخبر لنا أبي وثنا زي أبيهر محرتي هذا أملاخ كبر نجي أبي وثك خبر كل ملك عزله أملاخ السماء كبري أبي وث كان تخبر جن إسخاء أنا أملاخ تمثل لذيك زي أبيهر يخبر لنا أنا أملاخ كخبر زدل لو من تلك زي أبيهر كردوي بقى أخذ كبر يدلي كخبرك كخا يدلي زو سبتلي أملاخ به نداولو نتسوردو سلازي أبي وثناك زي أبيهر يخبر لنا آمين أملاخ تفكروه تكون تسفلل لما رهم مشيلو يفتوكاي يفتوكا يفكركا خامي ينبر نسغاز تفلتيغا أنا خمز فكركا شعيل أبوغ آخر روح قرئيوه تحقيسو أملاخ ولا نروح قازل لو نحرز فتوهم كوينو كافت نسخة قريب كايز اللي خان لا على خاء سحيبه قربهم نحرز خير كوينو حاوكا تفكروه تقتل لك حاوي منيو بصاي منيو ماتشم البويتاكم يلكا حتى نتسامراوي مني صبو غير ليلهم وسي بصاي خوينو جينا عاي صبو انت غير كاخا غويتا زحكو سلكاو انتم ساخم زل ناي صبو انت غير كالي غويتا زحكو سلكاي كم بلو خرجوا اللوسه አይገርመኩም እሱ በሰማርያን መحلاፍ ግድን ተዳ ኮይኑ نحنا اسكدحان بتم صفوتنا ما مفتاو نجمع نتم صفوتكم من تفتكم من تعسب لكم يدوا انا كنت صلاتكم افكر يبلكم على خير غويتا تزازو خطع معاتي لمن تاع مسلكم نسو ايفن بفقر صلاته حميم زنبر غويتاي سلازي نحلحلكم تفاقر زبلنا غويتا مغنيات له نحوات نفكرهم سلازغنا اينا كموت كم نبيوتكم تساغرنا نفلت this kind of life እግዚአብሔር ጥራይ كم ذا عينت فقري እግዚአብሔር ጥራይ نحوات كتفكرهم انت داخونك منات فقري نعيت رسيت عملني تبلنيا اي تقيمنيا كفو اي تقبرنيا اذن እግዚአብሔር ባህሪ ስለዚህ تفكير كان يزدعمك أول بوزح لعلن تحت نايتنا عين تفكير كان نكذب رابي وتكاترخ ويا خول كرستنا نبرة أجير وقوي تعسب كتايكون من بعد تجمير كابكا داس لايف لك وسي هوت بعد نفس أي كم فكر كم نفس خمر أي بويتنا هو مثل زخوني بزح حسب أملاك فكرنا أملاك فكرني قال لي بوا يبلك أقويتها نتتريز اللي حوكات زيفكير كي أخمي كير كانت زيفتري أملاك تفكروا تزازي حلو مالتكو نحركم تتفاقروا مالتكو أبحث الناس اللي فقرني أملاك هال متيلعة إجزابير مخال نفلس سلازي بزينا نأملاك نخبره بنابره كنبر نجنبر كابلا معاتي نسبة يفكرك أنت كم نأملاك يكون تقول زلزله بزي خنا أملاك تخبره بحق أني أنا ورأيها تخبره أملاك سحيا وين مثلا كلا هيمانات كين لمريلوسي حوكا بقى خند حزين الليلنا تتسينا كلنا عسل زخنا السقول لي زخنا لنا حوكا بقى حزين تلقي كت نس حوكا تعرف كم زايد كتسل طونكا كل مسؤول أقدم تعرق لك لا تزي تري أوسي بزي خاطر تصلوا فقر هايلنا ده سوين أورا كريستنا أورا ينزل لنا من بعدها تنبر شو خص سلة تدلسي نقولتها سلة تفكره كنت إزازوخ عسل زلكا ولا نسأل خاتم بركي كاخ تفكره ما عمت لك بناتو نعو زي كون ولا حنت زي كان دخل كاتمز تسعير كاخ تنبر تمرز تسعير كاخ تنبر سب تسعير دراعي السعر
تحتي له رأينا كل السعر رأينا دو أنا كوكويتات بمهرنيل جن أقاركم حسيبكم يلو بوا هاي قباني كوكويتا أي حسب نيرو وانبر كويتا يكون كحسب نيرو حدا جزي ولا على عزب أن أنت مسيلنا سفرانا إذا مخانو نذكر كويتا يدلينا قال خمس خلنا أنت حاسبنا سفرانا خا إذا تحت مخانو فلت إلنا مغنياتو تمهراي كامو مهرو بليس يفلتني نقولي خطبل ديت قبر نقدر كل يقوله سبيشالي أبيتكم يزولكم سب بيتو تعنا أنت اللي وا تعنا له أبيت كات عنا أنت دعسي إنك أقول تعنا يقولك ده سواء أبيت كا سواء تكون كات حتى الكاخت نبر كم علامة حزر هم لحظة دل واي تيلكو كباي تبلز إني خايز مني كويس ها نعهم كاهم يزولكم كويس أنا قاركم ده حاسس أكوز بلنا تحت كبليلي تحت سلاز خوني تحت كلمة كويس هيرجعنا كابلومي ما مسجن تخون كونينا نام لخذ خبره خون كونينا مسجانات رايب بيتنا سمع مسجانات رايب هيوتنا سمع كلا زي سمع عنا سبات كن كونينا مسجانا جزء أبير جنا بقررنا خول كل تزعف سيف شعو أبير كله سألا أخا بخومي يسفر حكا بسم جزء أبير كم تسمع خير إمو يفرحوها إيه سيف اللي بيركا إيه مسجانا اللي بقررها زمسجن سب سيطان كتصاوت اللي كيرن زمسجن سب كاب سلام بنبر سيب كامي وعلك خطب لي صبيكا تخوي مسكي እግዚአብሔር ይመስገን ክብል በታል እግዚአብሔር ይመስገን ስለዚህ ደሊያ ለሐንደ ቀን እግዚአብሔር ይመስገን ናምላክ ከመስግን ይደሊ ሰኢልካ እዩ ናብራሎሚ ገለ አይኮነን ዝብ ወላ ጥራሕ ጁቤ ዝብለኩም እግዚአብሔር ይመስገን ናምላክ ይመስገን شو እግዚአብሔር ታዩ ተዘመስግነኒ ናይኮ ይዘኽብረኒ ምንም ዘይለ خلص ተመስገን ይልኒ مهنياتو كل بلي إلا تمسكن زي بلولو كل خلوه تمسكن زي بلولو أملاخ رديوم تنكيو زي بلولو أملاخ حجيزوم زي قاصر ولو تعنا هيبوم بدعنا لا تملالسو سلا تعنا زي مسكنو خمس لو سلا زري كابلو مو بلمسا نجزي أبيهر كمسكني أبكنتي سناي زجبر اللي كلش እግዚአብሔር እንታይ ወሬታ ሆመልሰህ አምላክ ብዙ ይገርልና አይገርመኩም ምን እግዚአብሔር ተመኒ ንሰብ ሐዳር ይቦ በሐዳር ይግሩም ደሞ ተመኒ እግዚአብሔር ሰብ ይገብሮ ሰብ ስለዝገበረ ክንደ ዘመስግና በትዝኾነ ሁሉ ከግሩም ደሞ ይጅ አንንስኻትኩም ዝግባአና ይብልና بسلام كنبر وتعنا كنبر ኢየሱስ ፈቂድልናል ሞ ምስጋና ይግቦይ አነ ምክንያት አለ እንበለውን ሰብ እግር ለኒዳለን ንግዚአብሔር ስለተዝገበረለይ ኩሉ ሰናይ እንታይ ወሬታ ከመልሴ ዳዊት ሲኒ አነስኻትኩም ግን ሲና ይቆና አይተበከስና ከተመስገኑ ተዳርልኩም በቤትኩም ከጅምሩ ትኸዱ በሁሉ ነገር ከነመስገን ንኸሪና ነመስገኑ ለብዙሕ ነገር ይዘለና ዘመስግኑ ለዘይ ብሎም ንግዚአብሔር ዘመስግኑ ከለ እግዚአብሔር ግን ይግራ ለዚህ እግዚአብሔር አምስጋና ሰይጣን ስፍራ ከም ዘይብሉ ኸሪ ለእስራኤላውያን ካብ ግብጽ ሒዞም መስወፀ ባሕር መስተመቅለብ ዓለማ መስጊኖም ባይዘወይ ምስጋና ዘይለመደሰብ እግዚአብሔር ኩሉ ጽቦ ገይሩላ አየመስግንኒ ቴንኪው ዘይብል ሰብ ንሰብ ንእሽተይ ነገር ገር ካሉ ቴንኪው ተዘይልካ ምስጋና ዘይለመደሰብ ምስጋና ዘይለመደ ቆልዓ ምስጋና ዘይለመደሰብ ሓደገኛይ እግዚአብሔር ጽቦ ገይሩልና አይመስግን ስለስተገብረልካ ሁሉ ግን ቴንኪው ከተብል እግዚአብሔር ይደል ደቅና ها ቴንኪው ነው መሐረውና ተዘይ ኮይኑት ንገብረሎም ኩሉ ዝግባኦም ይመስለን ንሕናውንት እግዚአብሔር ዝገብረልና ሁሉ ዝግባአና ይመስለና እذا ሰዓል ሐሚም ዝጭና ወደ ሰብ ኮይ ብጣዕና ዘይ መስግን ዓለም በኸመይ ዝበለ ስቃይተ መሊ አላህ ትሪኡ አንተ ዳአደሊኹ አስተውዕሉ ዓለም ናብት ኸደ ጀኒኡ ዋይ بكل ነገር ከፊ ዋይ
بات እግዚአብሔር ገይረልና ዘሎ ስለዚ ሁሉ ዝገበረልና እግዚአብሔር ታይ ወሬታ ኢና ክመልሰሉ ይትሕቶ ስለዚ ዘመስግን እግዚአብሔር ዘኽብር ሰብ እዩ እዚ ሁሉ ጽቦ ገይረልኩም እንተ ዳኣ ዘየመስግንኩም ንኮ ንዓይ ዘለኩም ክብረት ወይ ድማ ናቃት ትገልጽሉ መገዲ ከምኡ ድማ ኣነ ንዓኻትኩም ሰብ ጽቦ ክገብረልካ ከሎ ቴንክ ዩ ንእሽተያ ታይ ሞዚያ ዝብሰብ ኣሎ ከመስግን ስለ ዝደሊ بزغنا دك إسرائيل زمسجونيهم بحر تمقيلهم ممسجانهم زمسجونيهم ما هنياتو زيابير بحرهم كفيل اللهم زي مسجون هزبتات سلزلو تشجيرنا تشنقنا لهم زيابير بجخر الآن لهم تسألي لنا لهم تسألي لهم تسألي لهم زيابير محرك مسجبر لهم بس يعمل خد بزحاتي إسرائيل عندن كورم زيله اتين فرعون سراويتن بحر زد حاله كان مكرو زد حننا كاب ጭንቀቱ زد حننا سلام ذهبنا እግዚአብሔር ይለም አመስግነው سلام ዘለውን እግዚአብሔር ይመስገን አመስግነው እግዚአብሔር ክብር ይቦሞ ኮሙ ጥራይ ግን አይኮነን ይሎም እግዚአብሔር ምስጋና ተመስግኑ ተዳደሊኩም ነገር ኩሉ ተዓጽን ኮሎ እና መትካ ከም ጎይታና ኢየሱስ ክርስቶስ አቦይ ፈቃድ ካን ተዳ ኮይኑ በዙን ተመስገን ክትብል እግዚአብሔር ስለዚህ ደሊ ያሪኮ ተዓጽያ ተሸጊራን ከላ قدم متاوكم أمسكوني له تسفاب زي بلو تم أمسكوني له كخفتاي خيلي سكت عاتي خلو خمسكوني له كندي معلي كندي جزي شو عاتي جزي زروة إنها مسكونكم أمود أتخل لكم كونكم بقى ويه بقولي له إيه زيابير عبي بقولني له ترى أيوس كل ميدا خوي أملاخ قدفلو تصبق غيرلكا سلات زغبرلكا طراي زي كونه جنا سلات እግዚአብሔር ዝገብራ ዓብ ነገር እግዚአብሔር ከተመስግን ይጽበይካ ናይ እምነት ሰብ አብርሃም እግዚአብሔር ዘመስገኖ እግዚአብሔርና አብርሃም ዝናአዶ ኣብዘ ለከም ህሉ ገይሩ ሓስብ ምጅማሪ ኣብዘ ተዓጾ ክፉት ገይሩ ከመስግን ስለዝራአይ ሙማት ማህፀን ሰራ ምዕጻው ማህፀን ሰራ ናራአይ ከሎ ንምእማን በርቲ እንበር አይደኸመን ኢሉ قال إيسا بمقرون راب كتنا بريقله كلا أنا استسفاي ولا شيء كاي ولا حنت تاي موزلو أجزاء أبيهر بحر خفيتو تمسكين كاي تعاطي خلون أمسكين سلز ولا كاي بغلو أمسكين إلى متحف قدس بغلو ولا بسقاي ولا بجينك ولا بمكرة بغلو هنا مسكين أجزاء أبيهر يسبيناي أملاخ يمسجنوا إيه تزمسجن الناس يخبر الناس لا زخوني شكلوي قلنا عايز مسجن النيل أبي بوي نعايقن يخبر النيل كأني أول زغرون ربول خندق إسرائيل لنا كأنك أكخلق تمسجن يسبيك أيو فلتي خمس أنك كم شجرة كايري مفتاح 5 أن كايري قنك تمسجن يسبيك بزون زي أبي هريم مسجن كتب سيد أنا شجر تبيلك على حاله قدام بزون دافري مسكن مخنياتو أملاخ زي فلت أقع زي تخلني خو أملاخ زي فلت أقع زي الخيرنينا هزبيسي نأملاخ كمز بجريل مخنياتو قراء زي بلو سبيل لنيل قراجي إذ فلالة نقالي حمامي قراجو تعني قراجو نقالي خافينا نسي قراجو نقالي خا حو حفتو نقالي خا سبايو سبيتو تفلالي عين القراج زلو تزبي تايزن مسلكم ناتنا نقرس مودا تايبن قوي تايم ساعدنا يزبي قوي تايم ساعدنا كن أبلبو له እግዚአብሔር ይምጻ ግን አብልቡ ገይሮ እግዚአብሔር ይምጻ አክብር ዝገበሮ ግራጪ ነገር ግን ንግራጪው ከመስግነሉ ዶ ከግሩምሩም ለይሕሻው ከመስግን ይዘልዎ በዙን እግዚአብሔር ይመስገን ሸው ሰይጣን ምትር ምክንያቱ ከተግሩምሩምሞ ካብ እግዚአብሔር ክትፍለይ ይዝደል እግዚአብሔር ከተመስግንሞ ናብ ክብር ከሳግረካ ይዝደል زتعصون كودا الكايزدل خفت الكايزدل جن أم مسكانا أم مغرم رامان بيرو من ذلك إسرائيل إذا جن كم جمرة من مسكاني مهيرو أم لا كم جمرة آخر الناس دل من مسكان أنا دليهون نعايز زمت أي مسألة نقول نقول تاجنا تتونك فليه نعوذ لكم كبرجن قلوا صليهم
أنس دحن قويتاقن قويتاي لمنتاي مسلكم ኢየሱስ ክርስቶስ ተመስከረሉ በዚህ مفروهون أملاخ بكل مستسمع نأملاخ كمي كم زفره مستسمع كمي أملاخ كم زخبره رأي ويوم بتتسك سكيات إذا سلسة محري بزح سقايا حليفو زي ربح سباتين عقوان يرم قويتها متحفت نقرنا غلو نحن ناس قلق ويقوات أرناين لهم بداعم زي تقوم سباتين عقوان يرم قويتها ግን አቦ حلفو زمقدو مقد مخان يفلدني أملاخ بزوصل خيدك يا أبو زنجر زخاباي كل عزك على تقوين سوى عزك إلا تسخل تقوين صبوني ريلو جن كان زي مسئول أملاخ يفتاولو بيك ونن بسبب جنبه ጭንቀታትኩም كل مسانا زلو بفتاولو بني أملاخ يكونن السجن نسبي بعضه السجن نسبي اللي بوي سب أملاخ زبل بوي እግዚአብሔር እንተዝመጽ እናዝብ ናታይ ነገር መፍትሕ እግዚአብሔር ጥራይ ስለዚህ መስኪን ይቦልዩ ምክንያቱም ጎይታ ዘለና ነቡ ዘሎ ክብር ቡ ይሪዮ ናምላኽ በሆም ይخبرو ጎይታ that's why ካብ አኸውጾ አቦ አይትበል بزعارس حسبين ديالو ممو بزعارس حسب كل جزء نأملاخ يخبروني ما أنت تزل أخوي لي مزي نحنا ما أنت تزل أخنا قوي تطرعنا خلنا برزلنا كل جزء نجزابير كمسكن زدل لي جزابير كحسب علو أملاخ مع واحد غير الله ندحي تمولسيو أملاخ مع واحد غير الله أملاخ هذا من قد زين عي مقامو عبي محرج مهنياتو بزي عدل زي تتصوع جنريشن أفترة ناي سماي أفترة ناي مدري الله بزي محرج زي تتصوع إلا سويلي كونن جزابير وحري ولا ديهم يلهم دك إسرائيل دينو كابي كم الوصو كمسجوني جبار بحر سلست خفت ترايجنا يكون ولا بحر تزي تخفت خمان حجموت بموتون جزابير نامس كنا نموت كبرني ربوبيا أنا يحقو سي بتقداين يقولون بدعمين بحر تخفتي له ما مسكينهم أنت بحر تخفتي زي مسكناله እግዚአብሔር ገለደገ خفيتሉ زي مسكن سوال እግዚአብሔር ገለደገ ጽብቅ ሂቦ زي مسكن سوال ኖርማሊ ኖርማል በባል ነገር የለን ስኻ ተመስግን ይሃ ተፈጥርካ እትን خبري ዝደከምኩ ህዝበይ ናተይ መስጋና خور ኢሊ እግዚአብሔር ንስኻኹም ኩሉ ሰብ አይኮንካ ካብ ገዛኻ ጀሚርካ ቴንኪው ክትፈልጥ ኣለካ ቴንኪው ንሰበይትኻ ቴንኪው ንደቅኻ thank you نبوخا thank you نسدرخا نزغبرلكا كله thank you هذا سمني شي نغير لهم حقيقه سي thank you ابز thank you زي فلط እግዚአብሔር ገይሩ thank you አይብልም አይ መስግኒ እንዳበልዑ ዘግሩም ኮ እምኔረም ማና አፈን ኮሎ ኮ እም ዘግሩም ሙልኔረም ካብ ሰማይ ዝመጸ ኢሎም አይተገረሙ እግዚአብሔር መስገን ሰባት ይግበረና ዘመስግን ሰብ ሰይጣና ቢወት ወታይን ኩሉ ጊዜ ሰሃብ ማዓሲራ ኸበካ ተውረውን ከለኻ ዘይ መስግን ሰብ ዘይ ሕጉስ ሰብ በአምላክ ሕጉስ አይኮነ በአምላክ በትመድሐኔ ግን ባክብል ይበል በት መድሐኒና ባህ ይበለና በጎይታና ደስ ይበለና ንሕና ነመስግነሉ ብዙሕ ነገር አለ ረዮ በጣኹም ሰባሉ thank you lord ወሎ أبتقوم سفسان سرات بزحاتي بيتكم رأيو من يميلن أو سبيت خاتل لي مسكن من يميلن لك خاتل لي ما مسكن حاميمو نجزابير مسكن مغنيات هوارات نسو سلستمهر مسكويتا أبويتا زر أيو نسو سلزنبرة قريفو مسوس أمسي بوعي نسمو بقعات تقصير ناس اعتقد كيتو من أيلهم سنة جزابير مسكينة في كان لي روح قرون روم تدلي وزحنا زر نحن نسمع خلينا نبر حلوة اللي قليل لي حسابنا ما سرتي حسابنا فردي حسابنا ما قبايا كولي يقولون يرميم تمهراي جن كم مهرس لازم هر مهرم كم إنا برا زي مسجني نيرو نا أملاح كمسجن يريون يرميم حموش تشي حساب عند سعبوت أميمسي أقدمي سلسة مع كان يمسكنك على خوي أي تغير نزله على أثر كموتات كتس
حنت معلت قويتا مستقبروا اللي كل جزء ما مسجنين على زار كموتات كتسأل ليوا أنا كل جزء خمس سمعني فلت إيله سلزة أبوي يمسكنا كانوا نسأل زلوا خمال ما أنت زي أمي ليه مبرانس كل جزء خمس سمعني فلت إيه إجزاء بيهر سلزة سمعكم زي كنا ملس زي هابكم سلزة ليكم دراي إجزاء بيهر ملس زي هابني سلزة يجبأ النتراي إجزاء بيهر ملس زي هابكم سلزة يجبأكم دراي سلزة سمعنا يكونن إجزاء بيهر زدلم خيو لمن كاي زي يبقى أملاك كوين أي كونن بالنسبة وعوزة بلز غربنا كمان نزبل عبا أملاك زرقة بهزو خبان يلا نجرجن أمن قد سلزلنا بفتاو لبيك ونكون هزب ديش الغيب جن أملاك تزنت نفتحي وأملاك يزقول تايزي ناتنا نجر بوزهي إذا أنت عايز خايز اللو إذا أنت بالكايز اللو إذا أنت بالكايز اللو بق أقويت هاي مسأ كبل جن كيرو سلازي لبسها من تايت قبلت لكم أملاك هيوتي رئة من يدلي قويتا يمسأ أنبر تمزيكا سنابرا يكون زي نقرأكم إسخاخ ساعة تعرض يكون قويتا خصان حزر لوسي قويتا خمس أمو إسخاخ تعرض متاني زرلو قويتا أنت مسيت رأي تعمك قل قويتا نبس سبات قن كنكون علينا هاورا قويتا خقود فهم كله آمين يكون انقديفوه قنا 4 معالتنا ترأيان كله كا قديفوه مخدني ربي أتقم بحر ذكره هم بيتروس يوحنس كيدم نبجال بهم كيدم هم بحدش نسبه كوي فلتو يقويتا جنكم هروي دلي قويتا زبل كوبرو جني دلي سلسة قبلهم مع أنت نابرانا مسكان نقوله أنجي كاتس يا أخي هنا علبة تزيكون جن في الشيخ كاتس كنتي معلتي ناي قصري قط سبيت خاطري لك خيري حجي خاوقي حخيت بالسويتها وي سبعك حجي خاوقي ناي مسكانا جزي بيريحكم كابلومي ناي مسكانا خونا له بيتنا مسكانا كو سيطان زي مص سيطان سوق مسكانا እግዚአብሔር አብጎረረው ተመስገን ካፍታ ሓደ ጎይታ ዘልመደና ኮንሲ ናአምላኽነት የንፈስ ተሰይት ሰግዳና خلاص ነው ስለ ቁርስ ገለ መለኮት አምላኽነቱ አምላኽ ስለዝኾነ ጥራይ ሰግዱል እስኻካ አምላኽ ይኻ ይስገዱል ንጎሆ ተሲኹም ስገዱል ናትካ አምላኽ ያው ይግቦ ኻይ ዘመስግኖ ኮን ዒዝ ኽብሮ ጥዒምካ ይኮነ ሕማለይ ተሓዲርካ አምላኽነቱ ግደፎ ለምሕዳርካ ለምሕዳርካ ናትካ እሱ ግን ክኸብር ስለዝግቦ ነው ስገደሉ እሱ ግን ክኸብር ስለዝግቦ ነው ግና ኽብሮ ናትካ ሽዑ ባዕሉ له እንታይ ረኺቢ እንዝሉኻ ጸልዓትካ ኩሉ ሻዕሽዑ እንታይ ኮይኑ ታደይታ ኮይኑ እዚ እንታይ ረኺቡ ዘመስግን ዘሎ እንታይ ኮይኑ ይሰግደሉ ዘሎ እሱ ክኸብር ጥራይ ዘሎ ናትካ ኣነስተሕ እሱ ሎ ጠፊኡ ይኮነ እግዚአብሔር አይጠፍኦኒ እግዚአብሔር አይረሳዓነኒ አቤትኩም ስፍራ በዝخلو እግዚአብሔር ክምስገን ዘሎ አምላኽ ሓደ ግዜ ጎይታሲ ና10 ለምጻማ አህዊዎ በምስላ ገይርና ዲሮ ከም ቻዕቱ አገር መስከሪ ገርማኩም አይጥዕመም በይመስግን ሰብ አይጥዕሞኒዩ خمسجين يزمسجن فوسون كسنة نازك وين عاوز أحسب شيء جرز كوي زعبير قال أنا جري لي من ما عمله كأي قبرله وجري خير زعبير مللي سلي كمان عيبني شيء جري زي اللمبرج زعبير مللي سلي أي مسكرني زعبير جري اللي خبر أي هبني كابلو مجن أنتم سبعة حنتم مسكر النثرية كويس بلا ملوم الملأسي أملاخ ردي إني حجي كم كل سب شنت ماي بعلي شيء كشين جميرة دوي ذا كشين جميرة سبكو كل جرانت اللي يوصل كم كساي يوصل كابها سجاب بتعنانا جزابيري بتزل خيا خلو نجزابير أمسكنه بخلون أملاكنا مسكنه لنا نجرات علىنا ذك إسكام تسع إنجرا بالعخام خال نتهم كبر عزي كل ترايز ردو كبر عيد اليوم جنك حموية يبه قويهم جني فرحيهم إنما أدي لكم
زيام حجني شيء تبليهم تمسكن لو ما أنت تصبوا كمان بليع حنت ما عرفتوا يوم طعي بليع ادخل لك جيز وتفقن يردوني يا هير كم زرودو يفلتني أملاخ مسؤول خمس اللي يردوني سلازين እግዚአብሔር يقولوا ለእግዚአብሔር هو يقرر سلازين زجبرنا خل لك እግዚአብሔር انتاي وريتا إنا خل متصلو زلنا እግዚአብሔር كمسكن زلوا أملاخ ببزح نقدر كنا مسكن سلازين كل جيز يختمسكن انت داخل إلك لك إسكام تسا ميت كادي حدرك لك إسام زموتو كوب زحاتي دوس قاتنا يكون هيوت كاتر لك مسلك أسكاسي تموزل لخالوخ مسلك اللوي فرات موت خبك هاي اللي كالي هاي اللي نانكو وا أفنا بسحاق مرحسنا بعدين تنتبه يصبو كل جيزين تمسجنا يصبو انتي كنتم تبرنا እግዚአብሔር نقرون نقول ستايلنا خنملس نخل كل جيزي خنا مسكين እግዚአብሔር زلينا لازم كل جيزي እግዚአብሔር لمسكين ስለተስተገብረና ሁሉ እግዚአብሔር ታውሬት አንመሰልኝ ما يرغب كم مسكنه ما يسين كخا مسكنه أغلى رغب كم مسكنه أغلى سين كونا مسكنه نأملاخ مخبار كايك قارس زمس جني خبري كل جزينا يمسكنا هي وزلوا بيت أدلني بيتي سلام بوزح زخنا بيتي عرفتوا بوزح زخنا بيتي سلازم نجزي أبير مسكان اللامت من بس أين خا مسكان اللامت ما أد قريبات الكاسيت خا say thank you بنين قاد راح يتبلع ما أدكون جرا سلسلة خبر رايكون كانت مسكين زجرمو إجزاء ينبرنا له كوي خاطر بالله تعين التقريب الكاكو يجد سكان إجزاء يركون تبت ينبرنا له سبات ممات ما هت إنسان دار أي مسكنو سبات ياريكو تعاطي خلوا يمسكنو نحنا خاتجيرنا خلص كمل لنا يتحط جابر كابوزح كفا حل الناس اللي زل خبرنا عيخل مسجانا يجوبوي نمسكنا اللي بزحنا جريزة لنا فتصم كنقرم رمزي بالنا حزبنا إحنا هنا نجزي أبير سب جيرنا إنا مسكنا سب جير كاني خايب بحال أمره يمسال له تمسكن سبا سلا زي بالكايكون قراء سلا زي بالكايكون قراء ناموزة تفلالين بزحني زين جليونكم كون خلينا كابين نقول له كويلو سلسته جزينا نبويتا قريبين قال بقى قويتا تايلني حزبي بزح جنكن بزح شجرني زلو إذا كن ناتي فقري بزيز حزبين عايكس بيك إلني أملاخ تزمت خبلاك إلني أملاخ تزمت منتزود دالنا أي مبلنني هذا نقدر مترايز كوعس نا أملاخ يرسعو كم ساجن شوي بيز خيد أمره زي بلي إذا خوي حجكن ملسن هوتي دلي ملسن حتو يدلي ملسن يبزح نجر يدلي قويت هذا زمن جي قويت خمس وخنا عرفينا ولا تمسخهم زلو زجر من نجنزي مز كل شجرو جن تصدق جن يا ربي مس كل شجرنا جن تصدق أملاخ أخيرنا مس كل تصدقنا جن تصدق أملاخ جن صيرنا سلام عليك هاي إذن أجزي أبير بحرتي عرفت لك أجزي أبير بحرتي نجي بوزح نجر نقينا ويدما نسكت إناي جن تستخاين ورث إناي أملاك مسئني قويت خمسئني نقبرك ويتفعنا لباولوس بغلينا خان سكتي بوزح شجري زلوا جن سلام كالو دا سواك تمسكن زلك مس كل شجر كاس كلت كاهيبك ጸጋ ካሂብካ عرفت ካሂብካ إذا أنت تودع لنا تقول أي ودعني ስለዚህ ሰማዓካ አይኮነን እዝኑና ይጻንዑን እግዚአብሔር ይሰምዕ በጊዜን ሁሉ ጽቡቅ ክብር ኣብ ጊዜው ግን ሁሉ ጽቡቅ ይስጋው ስለዚህ በመስጋና ይነቋረጽና ንግዚአብሔር መخبር አይነቋረጽና ዘመስግኖን እግዚአብሔር ተዘኽብሮ ዘለው ምንም አብዘይ ብሉ ጎይታ እኮ ተጨኒቆ ነፍሱ ከሳሞት ተጨኒቃ ግን ፈቃድ ካይሆን ግን ሰአምላህ ተሳሚ እና አምላህ ግን አመስግኑ ንሕናው እግዚአብሔር ነመስግን ይባላል ዘመስግን ጥራይን እግዚአብሔር ዘኽብር ምንም ዘግሮም ደሞ ምክንያት ይብልኝ ብሉ ምንም ተዘይብልኩ አመስግኑ
السون حدا مخنياتي تزين هلاون حدا مخنيان እግዚአብሔር ተመስግኖልኝ ያሪኮ ተዓጽያ خلا መስግኑ ዝቦለ እግዚአብሔር ነዚ ምክንያት እዚ ባሕሪ መምስተኸፍት ጥራይ ኮን ካንተ መስገን ግን እዛ አይነት ባህር ዘይብሉ ሰብተልኝ ግን ይመለስ ካብሎሚ እግዚአብሔር ይመስገን ቴንኪው እግዚአብሔር ይፍለጡ እግዚአብሔር ማዕድን ምን ታዲያ ከተመስገን እግዚአብሔር ይብካ እንደገና ካይ ተሰርና ካሞ ኺመትካ ካብልዕኻ እዚ ኮ ዴይሊ ላይፍ ናይ ክብር ኮ እግዚአብሔር ይግቦይ حلونا خيبر كذا حلوك እግዚአብሔር አመስግኑ ቆልዓ ብዝወፀ ዘይጠፈ ቆልዓ ብዝወፀ ዘይመተ እንሕና በሰላም አቲና ሙዛና እግዚአብሔር ይخلብላለና አንተ ይመስገን እግዚአብሔር ብዙሕና ንእወድ ዝም ስማረና ጎይታ ሓፊረ ያኔ ብዙሕና ንእወድ ብሉጽ ገይረልካ ከማን ተመስግነስ ንሽተ ምስጋና ዘይፈልጥ ሰባሉይ አመስጊኑ ዘይክእል ሰባሉይ አቤሉ ደቅና ሓብጽቦ ነብይ كلام جزء خلهم سي وزي عفوا إخواننا كالت جزء اللي يخاف اللهم ده أي جبا أكانيو سلازي جبا أكا نايت استجاب لك تانكيو ما جمرة يهري أتحط تغير قلنا الله مد مسكنا إذا بكون ده وما أدين ده بدو عقوز بأصله ما أديك زي أبير ذهبه نابدو عسى ما أدين كي ترى لي خلع لي زبهالو سجابني ثلاثة يقولك زي هبير نسمع عدي على علو يا خي قال له ما عادي قصيري مسأكاي انتهي النايو سجاب سرني قوام ويسرني قوام سبعة سينو سبيت سينو قويتها سبعة هذا إن سبيت ذي ولا جه خلّه بقري يزدكس عبساني يزدكس سجاب يخبرك سجاب يصير نغي كمسجن اللوز قبوا معات كله قبل الجزء يبس حدا جزيسي ملست من لاب لبنا قويتها كوي مزعله بخلوا نجزي أبير نمسكنات وسبات نمسكن مورم لا مدك سرعة لا يدخلنا ودي هو مجزي أبير مسؤول كي يكون كيرو أنت خبير كاجن نجزي أبير مسخاي خون أنا زخبرني خبريله سلاز قدينا رسينا نجزي أبير نمسكن كنا غادنا رسينا نجزي أبير نمسكن جت عصونا قر كله نجزي أبير نمسكن سقينا حمامنا كنا مسانا كله نجزي أبير نمسكن بروبا دمنا موت دخلنا خلنا نسخام ساي خامو نمسكن متى بروبا دمنا موت خير الله يكون كازز خف كله بقول له تمسكن تدلي خاص مغنيات لك هاي سلازي هيوتنا مغروم راه እንዳጸኒሓ መመስጋን ንርአያ ጎይታ ያቀረበለልኝ ነው ባይ ተዋሪድ ካኸነ ወሎ ትናብራይ መغروም ራም ይጸኒው it was not right አይ يخبرኩ ኻን አይ መስጎንኩ ኻን ዝተፈጠር ኩሉ ካለ ንዕላማኻ ዝነብሩ ግን ንርእሰይ زم زلوا ما أنت زموتان استسأنبر نرؤسهم كي نبرو لي سكن داخلاتهم مويتيل السوق موتي زموتاسي أنا خي كنبر أنت خوي ناس نعزين نبرو لهم غنيات تعيز لنا نعوم من بار معنات نعوم من مسكان بقول لك زي أبيري مسكين يوكم يجرو زي أبيري مسكين يبنى نيرو وسيرو تايمو نقول نعم لا خير تايمو زي أبيري يبونا وسيرو تايمو نبلين بعانتو بعليم سيو بعلها وسيرو نحن ولا حنتي كنا ني بزخلون እግዚአብሔር ይመስገን ይሉ نحن كله نحن موتن كيفنا دامو هاري شجرني خمصنا كل ነገር ከይብና خل زي መስገን ሰባብ እግዚአብሔር ይحግዘና ካወለዱ ወልሐደ ዘይ ቋጠረን كله የመስገን ይርቦይታ ናአላህ ነመስገን ነው ይላል ከመስገን ዘለው ወይ ባይሲ አይከበር ካንክ ሳብ ሕጂ ካብሎ ምግን ናብራይ መስገን ከሆነ ታይኮይን የዘብሮም ልምጸን ይሄልበል ብዙ ቀረይልና እንደለው በመስጋናት ራይ ዛረ በሰዓጾሎ በመስጋናት ራይ ዝخፈ እግዚአብሔር ዘመስግን ወሰባት ክሪይደሊ ዘመስግን ወሰባት ክሪይደሊ እግዚአብሔር ከመስግን ይፈጥርና ካብሎም ስለተዝገበረለ ኩሉስ ንጸብጽብ ምክንያት ንግበር እግዚአብሔር ዝገበረልና ኸፊልና ንጽብጽበሉ ጊዜ ይኹነልና ነመስግናሉ ዳራአና ክብር ንበሉ ካቢወትና ካደቀና ካና ካብ ኩሉ ኹነታትና ካብ ጎረቤትና ጀሚራ ንግዚአብሔር ነመስግኑ ተመስግኑሉ ጊዜ ሁሉ ካጽቡ ንአምላኽ ተሐስቡሉ ጊዜ ሁሉ ካጽቡ በዝሁሉ እግዚአብሔር ሁላና ምሕረት ይወርድልና
كساب حجي يخبرنا كحجين كنا خورينا تزخونه كله እግዚአብሔር ይፈልጠው نحنا ግን መስጋና ይደና يكون كمارر غزي يبلون كمارر غزي يبلون سلطه اي سلطه جنسخا بزي اي تغمتن جيسسخا كل غزي كتمسجن يسوس بقوعها كل غزي كتمسجن يسوس بقوعها كل غزي كزمر يسوس بقوعها مسغنا يغباك مسغنا يغباك مسغنا يغباك مسغنا ابز عد زغرمن ነገር حنت يطراي ገሮምሲ انو طبقان يسوس كمسغن وضري اتمصحف دبل توم حواريات مسموصينو صنع مسمولو صنع زلل قال اخاتنب ولا اسو اينزلل دبلو جنريشن يمزي ازيوم توم زحايل يوم اتيوم رينا انا نامن زبولو وي ورقم برورن يبلنا اندبولو دطعم ويم اذن حج تولدي عزيز بلا صتولدي بلوط زغبرو ነገር ايد يبلون اغر يبلون ابوشتو ግን ናይ ወዲ አምላኽ ነገር ዝበረሃሉ ذات سواي كزمر كل زمراي حيلخ አለ አቡሽቱ مسكونات يكونن ጉዳዩ حيلخ አለነትካ አቡሽቱ ዝበረሃሉ አቡሽቱ ዝበረሃሉ ነገራት ሞይቱም ከሎ ምዝማርዩ አመሉ زماريو عملو سلطة أي سلطة جنسخا كابي كم تتصور فليتنا إنا كل جزيخت مسجن يسوس بقوعها مسجنا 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 مسغانا يجباك يمو كل غزي كتمسغن عبزخونه غزي واو حيلخ علنتك اوشتو زبرሃሉ اوشتو زبرሃሉ ነገራት ሞይቱን ከሎ معلاليوناتو معلاليوناتو سلطة أي سلطة جنسخا بزي أي تجم جيسسخا كل جزيخ مسجن يسوس بقوعها مسجنا يجبأك مسجنا يجبأك مسجنا يجبأك مسجنا حيلخ علنتك أبوشتو زبرሃሉ أبوشتو زبرሃሉ كعلل تزيكوينو كمارر غزي يبلون كمارر غزي يبلون سلطة أي سلطة جنسخا بزي أي تقمتن ويتايخا كل غزي مسغنا يجبأك مسغنا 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 يجبأك يجبأك يمو كل غزي كتمسغن عبزخونه غزي بقولها እግዚአብሔር حيلخ علنتك أبوشتو زبرሃሉ أبوشتو زبرሃሉ كعلل تزيكوينو كمارر غزي يبلون كمارر غزي يبلون سلطة أي سلطة جنسخا بزي أي تقمتن ويتايخا كل غزي مسغنا يجبأك مسغنا
مسغنا يجبأك يمو كل جزي كتمسغن عبزخونه جزي بقوعك اكزابير بقوعك اكزابير بقوعك اكزابير بقوعك اكزابير بقوعك اكزابير حيلخ علمتك أوشتو زبر هالو نگركم إلوم كنو مزماري عملو سلطة